السلام علیکم ویورز، امید کراں سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ مارکا ݙیسو حال، کیویں حال احوال ہے؟ مارکا ویڈیوز نہیں آندے پئے، ایندی سب توں وݙی وجہ ہے ماہ رمضان ہے، ٹھیک ہے نا؟ تہاکوں پتہ ہے رات دا بندہ دیر دا جاڳدا ودا رہندے، ودا سمدا دیر ہے، تاں جیڑھا ہے تے ولا اٹھدے ہی لیٹ ہیں، تے ویڈیو وغیرہ the routine نہیں بݨدا پیا۔ انشاءاللہ عید دے بعد تہاکوں ڈیلی ویڈیو ݙیکھݨ واسطے ملسن ضرور، ٹھیک ہے نا؟ ہݨ تہاکوں گندم ݙکھلا ݙینداں، بالکل تیار ہے، تساں اوہی سین ݙیکھسو۔ ہݨ اڄ ہی جھڑ ݙیہدے پئے اتے بݨیا کھڑے، سویرے ہلکی ہلکی بارش تھئی ہے، وت ہݨ دھپ نکتا آندے۔ اللہ کرے بارش نہ آوے، کیونکہ فصلیں واسطے نقصان ہے۔ او فصل ہی ݙکھلیندا، باقی او ویڈیو کلپ انجوائے کرو۔ انشاءاللہ عید تک ایویں تھوڑا کمپرومائز کرو تساں، عید دے بعد انشاءاللہ فل ایکٹیو تھی ویسوں اساں اپݨے چینل دے اتے۔ اے مارکا ݙیہدے پئے وے، فصل دی کٹائی شروع تھی ڳئی ہے۔ اتوں بارش وی بݨیا ودے، اتوں بارش زور لائی پئے، تلے مارکا زور لائی پئے۔ ہݨ پتہ نہیں کیا تھیسی۔ بارش کافی سارا نقصان تے ݙے ڳئی ہے، باقی اللہ رحمت کرے۔ ݙیہدے پئے وے، اے حال میں سارے پاسوں ہتھ لڳ چکی ہے ملک کوں۔ پھڈا خاں کیݙے ڳیا، رضا خاں؟ پتہ نہیں کتھاں ڳیا ودن۔ پھڈا خاں کوں فون کر، ہیرو کوں فون کر، بڑا نائی کوں۔ او ساݙے نال ونگار بھگتا ہݨ۔ ہاں۔ مارکا چپ کر ڳئے۔ اتے ݙیہدے پئے موسم خراب ہے۔ جھڑ بݨیا ودے۔ اللہ رحمت کرے۔ بڑا نائی کیݙے ڳئے؟ بڑا نائی سئیں، بڑے نائی کوں آکھ بھائیوال پھتھا پئی۔ ہاں۔ بڑا نائی میرے کوں لڳدے روزے جھلی پئے۔ ہاں، گراڑ کپوا ڳئے۔ جی ہاں، مارکا روزے جھلیندا پئے، ݙیہدے پئے وے، کم ہی کریندے پئن۔ ماشاءاللہ۔ اے حال ہن سارے۔ بہت دانا تیار ہے انشاءاللہ، اللہ دے حکم نال۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حکم دے نال۔